السلام علیکم گائز، میں ہاں محمد کاشف، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھ تے ولاگ کرنے سٹارٹ۔ تے جناب، اڄ ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے تے اڄ دی مزیدار ویڈیو کرنے ہیں سٹارٹ۔ تے ٹائم تھی ڳئے 4:30 دا، تے اڄ میں ولاگ لیٹ سٹارٹ کریندا پیاں۔ تے اڄ صرف تو دوستیں دے اڳوں گزارش کرینوں، تے او پہلے تھوڑا سا میں اڳی تے ڄلداں، تے ولا تساں کوں ݙسیندے سے۔ پر میں ہݨ اتھاں ٻہہ ڳیا تے سکھدے پئے ہو تساں وچ جگہ وی۔ تے اڄ گزارش اے کہ بھئی تساں ساݙے چینل کوں سپورٹ بالکل کائنی کریندے پئے، تے اساں ہر بندے کوں سپورٹ کریندے ہن، تے مہربانی کر تے ساݙے چینل کوں وی سپورٹ کرو۔ تے انشاءاللہ اساں تہاکوں ݙسایا سی کہ اساں ہݨ انشاءاللہ جلد موٹر سائیکل گھندے پیوں، تے ولا تساں کوں نیو نیو چیزیں تے نیو نیو جگہ دا وزٹ وی کریسوں۔ ویسے تاں ساݙے کنے موٹر سائیکل ہن پئے، لیکن اساں کجھ نیو موٹر سائیکل گھنݨا چاہندے ہیں کہ سفر تے وی ونڄوں تے او کافی چلے وی صحیح، تے تساں دوستیں کوں اساں ماحول وی ݙکھا سڳوں تے اتھوں دا وزٹ وی کرا سڳوں۔ تے اس وجہ توں میں تہاکوں ݙسیندا پیاں کہ ساݙے چینل کوں تساں سپورٹ کریسو تے اساں کوں پتہ چلسی کہ واقعی ساݙے چاہݨ والے ساݙے دوست اساں کوں سپورٹ کریندے پئن، تے اساں کوں وی دوستیں واسطے کجھ نیو گھن تے آوݨا چاہیدا ہے۔ ایندے پیچھے تے تساں ݙیہدے پئے سو امب ہے پیا، تے میں ہیندی چھاں تے کھڑ ڳیا وی۔ تے باقی اڄ تاں ٹائم تاں کافی ڈھگ تھی ڳئے، تے میں آکھیا کیوں نہ ولاگ اساں اپݨے زمین توں شروع کریسوں، اتھوں دا ماحول تے اتھوں تے ویڈیو اساں سٹارٹ کریسوں۔ تے اڄ دا سارا صرف ایہو ہا پیا کہ تساں دوستاں دے اڳوں گزارش ہئی پئی کہ ساݙے چینل کوں وی سپورٹ کرو۔ تے اساں لہذا اساں کوں جیڑھا وی اساں کوں یوٹیوب تے نظر آندے، بس اساں ہوں کوں وی سپورٹ کریندے رہندوں، ہر بندے کوں اساں سپورٹ کریندوں۔ تے ایہا ڳالھ ہے کہ بندہ سپورٹ آپ ٻئے کرے تاں ݙوجھے وی سپورٹ کریندن۔ اس وجہ توں اساں وی سارے بھراویں کوں سپورٹ کریندوں تے اچھے اچھے کمنٹ وی کریندوں۔ تے ماشاءاللہ ویور، اے ݙیکھدے پئے ہو تساں سائیڈ تے کپاہ جیڑھی نا ہݨ کپیجݨ پئے ڳئی ہے، تے اے کپاہ ساری ہلی چݨیج ڳئی ہے، لیکن ولا وی فی الحال تاں ہک ادھا وار اساں ہک ٻیا چݨ سڳدوں۔ تے اے سائیڈ ہلی تاں ساری ختم تھی ڳئی ہے نا۔ ایندے تے کپاس اتنی ہے کائنا، لیکن بس ایندی وی میرے خیال دے وچ تاں آخری دفعہ چݨیسن تے ولا ہیں کوں کپ ݙیسوں۔ ولا اس توں بعد ولا اڳے تے کݨک رہیسوں۔ تے اے تساں کوں او اتنے تکڑ ٹالیاں ساریاں جیڑھیاں نے، اے اتنے تکڑ ساریاں ٹالیاں تے اے درخت وغیرہ سارے ہن پئے۔ تے اساں ہݨ انہیں کوں وچیسوں، تے وچیسوں کیا واسطے کہ ساݙے جیڑھا نا اے سائیڈ والی زمین تساں کوں نظر آندی پئی ہوسی۔ گائز، ہیں سائیڈ والی زمین جیڑھی نا کݨک رہیندوں تے او کݨک جیڑھی نا چھاں دی وجہ توں او بالکل ہی نہیں تھیندی، تے اس وجہ توں اساں اے والے درخت سارے ویچ ݙیسوں تے اے سارے درخت کڈھا ݙیسوں۔ او ہیندی وجہ اے ہے نا، پر او کݨک رہیسوں تے او کݨک کائنا تھیسے۔ تے باقی تاں اے سائیڈ والی تاں ہے سارے ہمسایاں دی، تے اس وجہ توں میں سڑک تے وداں چا۔ اساں فنی ویڈیو وی بݨیندے رہندے، لیکن جݙاں دے سکول کھلین نا، تے اس وجہ توں ساݙے لڑکے سارے جیڑھے نا سکول ویندے نے پئے، تے اس وجہ توں اساں فنی ویڈیو نہیں سے بݨا سڳدے۔ تے انشاءاللہ ہݨ ضرور بݨیندے رہسوں، تے ہک ادھی فنی ویڈیو وی ݙیندے رہسوں۔ بس صرف تساں سپورٹ کریسو تے انشاءاللہ اساں فنی ویڈیوز وی ضرور ݙیندے رہسوں۔ تے اساں اپݨے ہݨ ٹیوب ویل کنے آیا کھڑاں، تے میں اے پاݨی بابا میرا لاتے سے اڳلے ݙینہہ، تے زمین دا ݙیہدے پئے نا، واٹر سارا بھریا کھڑے، او اڳی تے پاݨی لاتا سے، تے او میں چیک کرایا کہ پاݨی لڑدا تاں نہیں پیا۔ ہاں تے گائز، ہݨ واپس اساں ویندے پئے سے گھر، تے ڄلدے سے اساں اپݨے گھر ڄلدے، اتھاں دا کیا سین ہے او تہاݙے نال ضرور شیئر کریسوں، تے تساں ساݙے نال نال رہوݨا ہے۔ تے حالی ݙیہدے پئے سو بٹھا حالی کائنی چلیا، تے بٹھا چلسی تے اساں اتھوں سل چیسوں، سل چا تے اساں اپݨیاں او دیواراں ݙیسوں۔ پر اے سامݨے تہاکوں سلیں نظر آندے پئے ہوسن، تے اے سارے اے والے چھوٹے چھوٹے ٻال ودن، تے اے سارے اے والے کوں ایویں کھڑا کریندن، تے ولا انہیں کوں 60 روپے ملدے نے، اس لائن پوری کریندن تے ولا 60 روپے ملدن۔ ہار ڳیا پیا، او سلیں والی جگہ توں، اتھوں آ ڳیا تے ولا میکوں آکھیا شہر ڄلݨا۔ تے میں کہیا کیوں نہ دوستیں کوں شہر دا وی کوئی سین گھدی آؤں تے او وی شیئر کریسوں۔ تے ٹائم تھی ڳئے 5:30 دا۔ تے ہݨ میں پہنچ ڳیا گھر۔ تے تساں کوں میں ݙسایا کہ ہالے ککر کپڑے نے اساں، تے لیکن حالی اساں کپے کینسے، کیونکہ اساں آکھے سئیں کوئی دوستیں واسطے کوئی ٻئی ویڈیو بݨاوݨ تے حالی جیڑھی نا کم بعد کریسوں۔ تے صبح صبح اٹھدوں نا، کم ݙیکھدوں تے کم تے دل نہیں کریندا، اس وجہ توں اینکوں اساں کل یا پرسوں صاف کریسوں۔ تے بس اتھیں کریندے سئیں ویڈیو دا اینڈ۔ تے امید کریندوں تہاݙے دوستاں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہووے۔ جے ساݙی ویڈیو اچھی لڳدی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔